جنهن جاء تي اسان موجود آهيون هي پوائنٽ آهي ٿلهو هن جي پاسي ۾ ڏي ترائي به آهي هاڻي تروٽ جو ٿلهو آهي هتي هاڻي چاڙهي ٺاهي اٿن اڳي چاڙهي ڪانه هئي ڪارونجهر جبل جيڪو آهي دنيا ۾ ڌرتي تي ظاهر ٿيندڙ پهريون پهاڙ ڪارونجهر آهي باقي ٽڪريون توهان ڏسندو ته راڻپور به آهي ڏونگري به آهي چڻيندا به آهي چوڙيو به آهي وڙائو به آهي ساڏور وس آهي ڏينسي آهي ڌنا گام آهي هن پاسي کاروڙي جي ڏونگري آهي پريان جيڪو ڏوتڙ جون ڏونگريون مطلب آهي ته ڪائنات ۾ هي الله سائين جي طرفان ڏنل هڪڙو عجيب عجوبو آهي منهنجو هڪڙو شعر آهي ته سنڌ جي جبلن سندا مهندار مل واهه تون ڪنڌار ڪارونجهر جبل. کير ٿر ڪارو ڀڳو ٺوڙهو بڊو ڪانڀو ۽ هالار ٿيو ناگا ننڍو پٻ هاڙو ۽ لڪي ڏونگر گنجو سنڌ ساري ۾ جبل جانچي ڏسو ٿو لڳي تنهنجي اڳيان ڪيٽو ڪٽيل اڙي واهه تون ڪنڌار ڪارونجهر جبل تو اندر مندر ۽ تيرٿ آستان ڀيم گوڏا ساڙڌرو ٻئي بيگمان آنچليسر گئو مکي ناني نشان او پوڻي ڏهري جو لکان ڪهڙو بيان قلم منهنجي کي نه آهي ڪائي ڪل واهه تون ڪنڌار ڪارونجهر جبل سوڍا ۽ پرمار راڻا تو ڏٺا، شوق تن جا ڪئين شهاڻا تو ڏٺا، جن کي آئون ڪو نه ڄاڻان تو ڏٺا، محبتون تن جون ۽ ماڻا تو ڏٺا، هاڻ واري جي ويچارا ور چڙهيل، واهه تون ڪنڌار ڪارونجهر جبل، او ڪاجلا سر جون ڏٺيون تو ڪامڻيون، تنهنجي پاڙي ۾ هيون ڪي پدمڻيون، ٽولڙين ۾ ٿي ٽليون ڏهه ڏهه ڄڻيون، گهوٽ ڪيئي گهور سان گهائن گهڻيون، تن جي اکڙين ۾ ڏٺو هو تو ڪجل، واهه تون ڪنڌار ڪارونجهر جبل، گور دڙو ۽ ڀٽياڻي ٻئي نديون، ٻئي سٺيون سينگار آهن تو سنديون، مينهن ۾ پلٽن ڪنارا ۽ ڪنڌيون، شل وهن ٻاروهي تنهنجون ٻئي اديون، آ ٿڌو پاڻي هجي ڪاڙهو تتل، واهه تون ڪنڌار ڪارونجهر جبل، تو مٿي تروٽ سندو آهي ٿلهو، سو ٿلهو ويران آهي اڄ ٺلهو، جئونش ڪونهي هاڻ ڪوئي ولولو، ٿا چون ات ڪندو هو فيصلو، بس ٺلهي آهي اتي ڪاٺي کتل، اڙي واهه تون ڪنڌار ڪارونجهر جبل، ڇا لکي تو تي نظم کوسو خليل، سنڌ جي تاريخ جو آهين دليل، شل رهي قائم تنهنجي قال قيل، ڇا پڇان آئون ڳالهيون توکان لاء گل، واهه تون ڪنڌار ڪارونجهر جبل. سائين توهان جي وڏي مهرباني.